17 جنوري 1904 عيسويء ۾ سيد محمد شاهه جي گهر ۾ جنم وٺندڙ غلام مرتضيٰ شاهه سيد، جيڪو ننڍي کنڊ جي تاريخ جي سيني تي جي ايم سيد جي نالي سان مشهور ۽ معروف ٿيو، سنڌ جي تاريخ جو هڪ وڏو ڪردار آهي. جي ايم سيد ان وقت جي دادو ضلعي جي سنڌو درياهه جي ڪپ تي هڪ ننڍڙي ڳوٺ سن ۾ جنم ورتو. 16 مهينن جي ننڍڙي عمر ۾ ئي هڪ مائٽاڻي دشمني جي نتيجي ۾ پيء جي شفقت ۽ پيار جي ڇانوري کان محروم ڪيو ويندڙ هڪ وڏي ملڪيت ۽ زمينداري جي اڪيلي وارث هئڻ ۽ ملڪيت جي تنازعي ۾ ئي پيء کان محروم ٿي ويل هي ٻار جنهن خوف ۽ ناانصافين جي سائي ۾ ٻالڪپڻ گذاريو ۽ جن تلخين ۽ ناانصافين ۾ سندس پرورش ٿي، وڏو ٿي ان ٻار انهن سڀني تلخين، ناانصافين ۽ محرومين کي پنهنجي ڪمزوري بڻائڻ بجاء انهن کي پنهنجي ناقابل شڪست ڪردار جي طاقت ۾ تبديل ڪيو. هن جي ان هماگير ۽ طاقتور فيصله ڪن ڪردار جو اندازو تاريخ جو شاگرد ان مان لڳائي سگهي ٿو ته 1938 عيسويء ۾ آل انڊيا مسلم ليگ جوائن ڪرڻ کان اڳ بانيء پاڪستان محمد علي جناح ان وقت جي سنڌ مسلم ليگ جي صدر عبدالله هارون سان خواهش ظاهر ڪئي هئي ته ڪيئن به ڪري جي ايم سيد کي مسلم ليگ ۾ شامل ڪيو وڃي. سنڌ جي سياست ۾ جي ايم سيد جي سرگرم ۽ فيصله ڪن ڪردار جو ئي اهو نتيجو هيو جو ان وقت جي گڏيل ننڍي کنڊ جي صرف سنڌ اسيمبلي ئي اها واحد اسيمبلي هئي جنهن 1944 عيسوي ۾ ئي پاڪستان جي حق ۾ ٺهراء پاس ڪري ڇڏيو هو. پاڪستان ٺهڻ جي حوالي سان سنڌ جي ٻن حوالن کان وڏي اهميت هئي. نمبر هڪ ته جاگرافيائي طور تي سنڌ جي پوزيشن اهڙي هئي جو ان جو پاڪستان ۾ شامل نه ٿيڻ جي صورت ۾ نئين ملڪ جو ٺهڻ ناممڪن هيو. نمبر ٻه ته سنڌ جي حوالي سان جناح جا اهي جذبات هيا جيڪي ڪشمير بابت نهرو جا هيا. سنڌ جناح جو وطن هو ۽ هن هر حال ۾ سنڌ کي ائين ئي پاڪستان ۾ شامل ڪرڻ ٿي گهريو جيئن نهروء ڪشمير کي حاصل ڪرڻ پئي گهريو ۽ جناح جي اها خواهش جي ايم سيد پاران مسلم ليگ جوائن ڪرڻ ۽ سنڌ اندر مسلم ليگ کي انتهائي سرگرمي سان منظم ڪرڻ جي صورت ۾ پوري ٿي. سنه جي سيد جي شروعاتي زندگيء جو هڪ منفرد پهلو اهو به آهي ته هن سنڌ جي ڪجهه ٻين وڏن ڪردارن جهڙوڪ پير علي محمد شاهه راشدي ۽ پير حسام الدين شاهه راشديء وانگر ڪنهن به فارمل اسڪول يا مدرسي ۾ تعليم نه پرائي. زمينن ۽ ملڪيتن جي تنازعي جي نتيجي ۾ جي ايم سيد جي پيء محمد شاهه ڪاظمي جي قتل ٿي وڃڻ ۽ ان ملڪيت تي وڙهي ويل ڊگهي قانوني لڙائيء ۽ ان کان به وڌيڪ ته ان ملڪيت جي اڪيلي نريني وارث هئڻ سبب سندس خاندان جي بيبين کي هميشه جي ايم سيد جي جان جي تحفظ جو فڪر هوندو هو. ان ڪري جي ايم سيد جي سڄي تعليم سندس گهر تي ئي ٿي. ۽ تاريخ جو هي به هڪ انتهائي دلچسپ باب آهي جو سنڌ جي هنن وڏن ڪردارن پاران ڪنهن به ڪاليج يا يونيورسٽي مان ڪا ڊگري حاصل نه ڪرڻ باوجود اهي سنڌي، انگريزي، اردوء سان گڏ عربي ۽ فارسي تي پڻ ڪمانڊ رکندا هئا. بظاهر ڪنهن به اسڪول مان پڙهڻ کان سواء انهن ننڍي کنڊ جي سياست ۾ انتهائي سرگرم ڪردار ادا ڪرڻ سان گڏ پاڪستان جي قيام لاء فيصله ڪن ڪردار ادا ڪيو. سنڌ اندر هڪ کان وڌيڪ سياسي پارٽين ۽ تحريڪن کي جنم ڏنو. مذهب، سياست، ثقافت ۽ ڪلچر سميت ٻين ڪيترن ئي موضوعن تي انيڪ ۽ املهه ڪتاب لکيا. سوين بلڪ هزارن ڪارڪنن ۽ پرستارن جي سياسي فڪر ۽ عملي جدوجهد لاء مشعل راهه بڻيا. جي ايم سيد جي طاقتور ڪردار جي انفراد جو اندازو ان حقيقت مان لڳائي سگهجي ٿو ته جڏهن هو آل انڊيا ڪانگريس ۾ هو ته سنڌ اسيمبلي جي ميمبرن جي اڪثريت پاڪستان ٺاهڻ جي حق ۾ نه هئي. جڏهن هن مسلم ليگ ۾ شموليت اختيار ڪئي ته سنڌ اسيمبلي پاڪستان جي حق ۾ ٺهراء پاس ڪرڻ ۾ ڪامياب ٿي ۽ 1946 عيسويء ۾ جڏهن مسلم ليگ جي قيادت سان اختلاف ڪري ان کان الڳ ٿيو ۽ پاڪستان وجود ۾ آيو ته ننڍي کنڊ اندر اڪيلي اسيمبليء کان اڳواٽ ئي پاڪستان جي حق ۾ ٺهراء پاس ڪرڻ وارو جي ايم سيد پنهنجي ئي خواب ۽ ڪوششن جي نتيجي ۾ جڙيل وطن پاڪستان جي تاريخ جو پهريون سياسي قيدي بڻيو. جي ايم سيد پنهنجي سياست جي شروعات 14 سالن جي ننڍي عمر کان ڪئي. 1919 عيسويء ۾ هو پنهنجي تعلقي جي اسڪول بورڊ جو چيئرمين بڻيو. ان کان پوء 1929 عيسويء ۾ ڪراچي ضلعي جي لوڪل بورڊ جو صدر چونڊيو ويو. 1930 عيسويء ۾ هن سنڌ هاري ڪانفرنس ڪوٺائي ۽ ان جو سيڪريٽري چونڊيو ويو. 1937 عيسويء ۾ هو پهريون ڀيرو سنڌ قانون ساز اسيمبليء جو ميمبر چونڊجي آيو ۽ 1938 عيسويء ۾ سنڌ مسلم ليگ ۾ شموليت اختيار ڪيائين. 1940 عيسويء ۾ جي ايم سيد سنڌ جي تعليم کاتي جو وزير ٿيو. 1941 عيسويء ۾ هو آل انڊيا مسلم ليگ جي سينٽرل ڪاميٽيء جو ميمبر بڻيو. 1943 عيسويء ۾ سنڌ مسلم ليگ جو صدر چونڊيو ويو ۽ صدر چونڊجڻ جي صرف هڪ سال کان پوء هو سنڌ اسيمبليء کان پاڪستان جي حق ۾ ٺهراء پاس ڪرڻ ۾ ڪامياب ٿي ويو. سنڌ جي تاريخ جي هڪ اهم بهادر ڪردار حيدر سنائي جي خاندان جي چشم و چراغ جي ايم سيد جي سياست جو ٻيو دور تڏهن شروع ٿيو جڏهن هن 1946 عيسويء ۾ مسلم ليگ تان استعيفيٰ ڏئي پنهنجي الڳ پارٽي جوڙي جنهن جو نالو پروگريسو مسلم ليگ رکيائين. ساڳئي سال هو سنڌ مخلوط پارٽيء جو ليڊر پڻ چونڊيو ويو. 1954 عيسويء ۾ سنڌي ادبي بورڊ جو چيئرمين چونڊيو ويو. 1955 ۾ هن پاڪستان نيشنل پارٽي جوڙڻ واري عمل ۾ ڀرپور ڪردار ادا ڪيو. 1966 عيسويء ۾ هن بزم صوفياء سنڌ جو قيام عمل ۾ آندو ۽ 1969 عيسويء ۾ سنڌ يونائيٽيڊ فرنٽ جوڙيو. 1971 عيسويء ۾ هو ملڪ جي وفاقي سياست کان بنهه مايوس ٿي ويو ۽ هن سنڌ جي ماڻهن جي لاء حق خود اراديت يعني رائيٽ آف سيلف ڊٽرمينيشن جي مطالبي جو اعلان ڪيو ۽ ان لاء هن 1973 عيسويء ۾ جيئي سنڌ تحريڪ نالي پارٽي جوڙي. جي ايم سيد جي ان متنازع شخصيت ۽ سياست جي حقيقت پنهنجي جاء تي پر جنهن ڳالهه تي سنڌ جو هر ذي شعور ماڻهو متفق آهي اهو آهي سندس علمي، فڪري ۽ قلمي پورهيو. سياست جيڪو جنگ و جدل جو ميدان آهي ان ۾ ڀرپور ۽ سرگرم ڪردار ادا ڪرڻ کان پوء به هن قومپرست سياستدان 65 عميق ۽ ضخيم ڪتاب لکيا. انهن ڪتابن جا موضوع ادب کان وٺي سياست تائين ۽ مذهب کان وٺي ثقافت ۽ ڪلچر تائين پکڙيل آهن. جي ايم سيد جا ڪجهه متنازع ڪتاب پنهنجي جاء تي پر سن جي سائين جي سڀني لکڻين ۾ منهنجي پسند جو ڪتاب ديار دل داستان محبت آهي. اهو داستان دراصل جي ايم سيد جي پنهنجي معصوم محبتن جو داستان آهي ۽ جن به ماڻهن جي ايم سيد کي ويجهڙائي کان ۽ گهرائي سان ڏٺو هو اهي مون سان متفق ٿيندا ته جي ايم سيد سياستدان کان به وڌيڪ هڪ جماليت پسند صوفي ۽ عاشق هيو. هو جڏهن عشق جي رمزن، وصال، فراق ۽ ڪيف جي ڪيفيتن جو اظهار ڀٽائي ۽ سچل جي شاعري کان وٺي حافظ ۽ روميء جي رباعين کي باآواز تحت اللفظ ۾ بيان ڪندو هو ته سياست جي جبر ۾ لڪي ويل سندس عشق جو لاء سندس وجود جي هر حصي مان بکڻ لڳندو هو ۽ 90 سالن جي عمر ۾ پڻ سندس پيشاني، نڪ ۽ ڪنن جون پاپڙيون لوهار جي ڌوڻ وانگر دکڻ لڳنديون هيون. غضب جي جماليات پسند ۽ عاشق مزاج هئڻ جي باوجود جي ايم سيد حقيقي صوفي هئڻ ڪري عشق جي پاڪيزگيء جو هميشه پابند رهيو. سندس شرافت نفس ۽ پاڪيزه ڪردار جي شاهدي سندس هر دوست ۽ دشمن ڏئي ٿو. سندس دور جي سياستدانن جي اڪثريت سنڌ اندر جڏهن راسپوٽين جي خطاب سان اڄ نوازي وڃي ٿي، اتي جي ايم سيد جي هن دعويٰ تي سندس سخت کان سخت سياسي مخالفن به ڪڏهن آڱر نه کنئي آهي. راڳ، شاعري ۽ موسيقي سان گهرو شغفت رکندڙ ۽ ٽيهن سالن کان به وڌيڪ عرصي تائين عدم تشدد جي سياست ۽ فلسفي ۾ يقين رکندڙ هن صوفي منش، جماليات پسند ۽ سنڌ جي عاشق سياستدان کي جيلن ۾ قيد ڪرڻ، نظربندي واري ئي حالت ۾ هن 25 اپريل 1995 عيسويء تي جناح هاسپيٽل ڪراچيء ۾ دم ڌڻي حوالي ڪيو. ٽيهن سالن جي ڊگهين جيل ياترائن ۽ نظربندين ۽ ان نظربنديء دوران ئي فوت ٿي وڃڻ سبب ايمنسٽي انٽرنيشنل پاران کيس ضمير جي قيديء جي اعزاز سان نوازيو ويو. اڄ 17 جنوري 2009 عيسويء تي سنڌ جي هڪ ننڍڙي ڳوٺ سان تعلق رکندڙ سياستدان، صوفي ۽.